ادي ڪيڏانهن وٺي هلين ٿي مون کي؟ مان توکي وٺي ٿي هلان مينا بازار گهمائڻ ته گهم ڦر، ننڍڙو آن، اٺ اچي ٿيو آن. هل هوڏي رڪشو وتو اٿم هلائي هلي هلي آ. ادي ننڊ به پوري ڪرڻ ڪونه ڏي ننڊ ٿي به پئي. پوري نٿي ڪرڻ ڏيان هن کي وڏو معتبر آ ننڊان ڪندو. هي رڪشو وتو آ نه اهو هلائي واهه هتي. ماڻهو دنيا الائي ڪاٿئون ڪاٿئون اچي ڪري ڪراچيء ۾ ڪمائن ٿا. هي ته ڪراچيء ۾ رهي ٿو سڄو ڏينهن پيو آ. ادي هاڻي مان ته رڪشو ڪڏهن هلايو به ناهي زندگي ۾ مان کي ڪهڙي خبر. ائين ئي آ جيئن موٽر سائيڪل هلائبي آ ٻيو وري ڪيئن هوندو آ. موٽر سائيڪل ڪنهن جي هٿ ٿي اچي ته ڪاٿيون هليو ٿو وڃي اڌ ڪلاڪ لاء ڪنهن کان گهرون ٿا سڄو سڄو ڏينهن گم آواره گرديء ۾ هل هلائي رڪشو سڌيو ٿي هل ويهه هل. وڌو ته ويل ۾ ٿي ادي ويهڻ به نٿي ڏي گهر ۾. ويل ۾ وڌو ته مانس. بي حياء ڪنهن جاء جا سڄو ڏينهن ستو پيو هوندو. اسٽارٽ ڪر نه. ڏسانس ٿو پيو ڏسان ته سهي انهي اڳ ۾ ادا صدر هلندين؟ ادا صدر؟ ها صدر. صدر ڪٿي آ ادا؟ رڪشو ٿو هلائين توکي صدر جي خبر ناهي؟ ادا مان نئون آهيان اڃا اڄ پهريون ڏينهن آ. هل پوء ڀلا نٿي خبر ته پوء مان ٻئي سان وڃان ٿو ڀلا رڪشي سان. ٻئي سان تون نه وڃ رڪشي سان. ها تون ڇا ڪندين باقي باقي ڇا ڪندين لهو هيڏي لهو بيڪارا ڪنهن جاء جا بيڪارا ها هيڏو ويهه پويون ويهه ڇوڪرا صدر ۾ ڪهڙي جاء تي ويندين صدر ۾ سڌو دڳ هيو هن کي خبر ئي ڪانهي ڪا بي حيا و هيڏي آ هيڏي آ او واڱڻ منهان. ڇت مان وڃي سمهان ني. سمهه نه سمهان ٿو وڃي. هاڻي مٿي پيا ٿي ٻارن جا ڪپڙا اهي چڍا وڏا ڌوتل اچن شام تائين اها موٽا نه اهي رليون به ٻارن جون ٿي رلڪا به ٿي ٻه ٽي چوانء ٿي ۽ چڪ ۾ وجهي ڌو چوانء ٿي جي واشن مشين ۾ چڱي طرح ڌو. ڀاڄائي جو آهي ڌوئيندي ني اها. ڀاڄائي جو آهي ڀاڄائي جو ته مريد تون آ رن مريد ته تون آ بي حيا هڪ ته وڏي ڀيڻ ٿي وئي وڏي ڀيڻ ٿي وئي آ. هلان سواري کڻي وڃ بس سواري کڻي وڃان ڪرايو ڳالهايو اٿسين؟ نه نه پاڻ ڳالهاء مان ڪونه ڳالهايو ٿومانسين. ڪرايو گهڻو وٺندؤ؟ ڪرايو وٺنديمانء 12 سئو رپيا. هل هزار رپيو ڏيندومانء بس هل. نه نه هزار رپيو ڪاٿي به ڪونهي ڪو تيل مهانگو آ هيڏو ڏسين ٿو ڇا لڳو پيو آ هزار لڳو پيو آ هر شيء مهانگي آ نئون رڪشو آ. خير آ هزار رپيو وٺجانء هل بس هل. نه نه ٻارهين سئي کان رپيو به گهٽ نه رپيو به گهٽ نه چوانء ٿي جيڪڏهن 12 سئو ڏيندين ته توکي جاتي چوين صدر ۾ تاتي هزار رپيو کوڙ آهي هزار رپيو صدر جو کوڙ آ هلو. هزار رپيو نه هزار سو رعايت ڪريس کڻي تاجو سو هن به ڪمايو هن به ڪمايو لو چوي ٿي بيست لو لو عزت سان لو تو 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 جهڙيون ساريون مونکي کڻڻيون ئي نه آهن مان زائفان انڊر ٽيڪر هلو چوي ٿي نئين کدڙي تبلي جان رڪشي وارا هل هل ٺيڪ آ تان ٻئي سان وڃو ته اسان ڇا هل بي حيا هلو واڳون اهي رڪشا هلائيندي آ ني ادي هاڻي تون گهر هل عزت سان تو به ڪمايو اسان کاڌو سي سڄي زندگي تون ويهي گذاريو آ گهر جو ڪم جي لاء چئو ته بسم الله ڪر ٿو ڪرين ٿانو ٻهاري تي هاڻي ڳالهه ٻڌ اهي لٽا به ڌوئي ڇڏ باقي مان ويٺي آهيان سواريء جي انتظار ۾ الا مالڪ آ پاڻهي ڪاڏو نه ڪاڏو سواري اچي ويندي مان ٿي هلايان رڪشو. بس پوء تون هاڻي رڪشو سدائين هلاء ادي مان به خوش آهيان انهي ڳالهه ۾ پر جنهن مهل شام جو اچي ڪا ڪڙهائي ٻڙهائي ڪا هوٽل تو ڪمائي ني پوء تڪا ٻڪا وٺي وينجانء ته ڪو ڍؤ ڪري کاوان سڪون ڪيان. اها غيرت نه ٿي ٿئي. مان چوان ته هن کي ڏک ٿيندو هي چوندو ته ادي تون ڇو رڪشو هلائين مان ٿو هلايان، مان ڪمائيندس، تون ڇو ٿي ڪمائين؟ ڪو حياء ئي ڪونهي ڪو تو جهڙي ڀاء کان ته کٽ خالي چڱي هئي. ها، ٿالهه ڀت جو ٿو کائين؟ ڪمائي، ڪمائڻ جي لاء آزار هن مان به کي. ڪمائيندم، ڪمائيندم. ڪڏهن ڪمائيندين؟ اهو سکڻ ۾ ٻه ڪڏهن ٽي ڏينهن ڏينهن ٿيندو؟ لڳندا. تو مليائي ڪهڙو ڏينهن ٿيندو اهو جو تون ڪمائيندين؟ ويل ڪيو ٿي، هڪ ته ڀيڻ ٿي پئي آن، توکي چوان ڇا مان؟ ڀيڻ ٿي پئي آن، ڀيڻ جو وڏو توکي فڪر آ، وڏو خيال ٿي ڀيڻ جو. ظاهر آ ٻه ڏينهن ٽي ڏينهن مان کي لڳندا. هاڻي مان هلان ٿو هل هل هلان ٿو ٽر ها. ٽر ٽر بي حياء ڪنهن جاء جا ويٺي آن بسم الله ڪري ڪا سواري ملي مان پاڻ ٿي رڪشو هلايان نه ڪيو هن وري اهو به رڪشو به نٿو هلائي ڪنهن ڪم جو ناهي ڪڍانس ٿي گهر مون گهر جو گهاٽو آ اهڙي ڀاء کان ائين چڱي آ مان اڪيلي چڱي آ ها ڀاء آ ڪو ماڻهو چوندا آهن، ڀائر هوندا آهن، سر جا تاج مٿي تي هٿ رکندا آهن، ڀينرن جو خيال ڪندا آهن، هي ته واڳون الائي ڪهڙو پيدا ٿيو، جيڪو ويٺو ٿو گهر کائي، هن کي عزت جي ئي خبر ناهي، مان کي ته ايڏو ٿو ڏک ٿئي، منهنجو اندر ٿو ڦاٽي ته مٿي تي هٿ رکيان، چئي ها ته ادي مان ڪمائيندس، مان لوچيندس، تون گهر ويهه عزت سان چئي، شام جو ڪڙهائي کڻي اچجان، مرغي جي ران وٺي اچجان، اڙي هي ٿي منهن ۾ دانگي مليائي ڪنهن جاء جا، بيڪارا، بيڪارا ڪنهن جاء جا.